Hello everyone, I'll be grade 4. Let's continue connect plus first term. وقفنا شباب في listen 3. نقرا مع بعض الفوكاب. Carpet workshop. Carpet workshop. Carpet workshop. Carpet workshop. احنا قلنا قبل كده شباب اي W في الانجليش يكون بعديها R تكون ال W silent. عندنا هنا كلمة write يعني يكتب، كلمة rap، rap يعني يغلف، rap rap the present يعني غلف الهدية. يبقى أنا عندي في كلمة اسمها rap بالشكل ده وفي كلمة اسمها warp بالشكل ده عشان ما نتلخبطش فيهم. rap يعني يغلف، والكلمة التانية warp. وارب اللي هو الاساس او الهيكل بتاع السجاده. وارب war داي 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 بتيجي فيرب يعني يصبغ وبتيجي ناون يعني صبغه. دايد يارن دايد يار يارن اللي هو الخيط بتاع الغزل ده. دايد يارن يعني خيط مصبوغ. ناتشرال دايز ناتشرال دايز ناتشرال دايز Natural dyes. Synthetic dyes. Synthetic dyes. Synthetic يعني صناعي. Synthetic dyes أصباغ صناعي. Loom. Loom. آلة النول أو النول ده بنستخدمها للنسيج، هي دي اسمها loom. Loom. Weave. Weave. Weave verb يعني يغلي يغزل أو ينسج. Weaving. Weaving. Spinning. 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 Craft. Craft. Artisan. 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 حرفي أو صانع. Geometric patterns. Geometric patterns. Geometric patterns. Geometric patterns. Wool. Wool. ونقولها وول يا شباب، ما نقولش وول. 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 Structure. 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 How much work? How much work? Spin. Spin. Skill. Skill. By hand. By hand. Machine. Machine. Guide. Guide. Spun. Spun. Explain, explained. Explain, explained. Collect, collected. Collect, collected. Guess, guessed. Guess, guessed. Wonder, wondered. Wonder, wondered. Boil, boiled. Boil, boiled. Pick out, picked out. Pick out, picked out. Dry, dried. Dry, dry. Chat, chatted. Chat, chatted. Tell, told. Tell, told. Say, said. Say, said. Grow, grew. Grow, grew. Seesaw. Seesaw. الجمهور, audience. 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 Concert. Concert. Journalist. Journalist. Vacation. Vacation. Ready. Ready. Headache. Headache. Chemical materials. Chemical materials. Thief. Thief. Thiefless والجمع thieves. Thieves. Visiting a carpet workshop. زيارة ورشة لصناعة السجاد. Last summer, الصيف الماضي, I really wanted to learn about traditional Egyptian crafts. الصيف الماضي كان نفسي جدا أتعلم عن الحرف المصرية التقليدية. So, لذلك, my grandma took me to a spinning
and weaving workshop. جدتي اخذتني ودتني spinning and weaving workshop، يعني ورشة للغزل والنسيج. So that I could learn about this craft، علشان اقدر اتعلم عن الحرفة او الصناعة دي. The guide، المرشد اللي كان معانا في الرحلة دي، explained، شرح لنا how the artisans make the carpets، شرح لنا ازاي الحرفيين بيعملوا السجاد. While we watched them weave، بينما احنا كنا بنتفرج عليهم وهم بيغزلوا. First، في الاول، they collect the wool from the sheep، اول حاجة في صناعة السجاد بيجمعوا الصوف يجيبوه من الخراف. They have to clean, wash and dry the wool، لازم الاول ينظفوا ويغسلوا وينشفوا الصوف before they can use it، قبل ما يقدروا يستخدموه. The artisans، الحرفيين بقى، spin the wool، بيغزلوا الصوف ده to make it into yarn، يمسكوا الصوف اللي جايبينه من شيب من الخروف يغزلوه علشان يخلوه يارن، يعني خيوط بالشكل ده. After they clean it، بعد ما ينظفوه، then، ثم، they need to dye the yarn، وبعدين يمسكوا اليارن ده يصبغوه. That is how it gets its color، وبالطريقة دي هو بيحصل على اللون بتاعه. I think the bright colors are the most beautiful ones، أعتقد أن الألوان المغرقة هي الأجمل. Even though، يعني على الرغم من، some people prefer dark colors، على الرغم ان في ناس بيفضلوا الالوان الغامقة، الا ان the bright colors are the most beautiful ones، الا ان انا رأيي ان الالوان البراقة هي الاجمل. These artisans، الحرفيين دول، only use natural vegetable dyes، بس يا ياسمين بيستخدموا natural vegetable dyes، بيستخدموا صبغات نباتية طبيعية. Although، على الرغم من، some other workshops، بعض الورش الأخرى، use synthetic dyes، بيستخدموا صبغات صناعية. يبقى احنا عندنا علشان نصبغ الكاربتس، السجاد، عندنا نوعين من الصبغة. واحد اسمه synthetic dyes، ودي اسمها صبغات اصطناعية. والنوع الثاني vegetable أو natural vegetable dyes، يعني صبغات نباتية طبيعية. يبقى نوعين من الدايز، من الصبغات، synthetic dyes، الصبغات الاصطناعية، والنوع الثاني natural vegetable dyes، اللي هي الصبغات النباتية الطبيعية. Okay، my grandma and I like the natural vegetable dyes، أنا وجدتي حبينا قوي الصبغات النباتية الطبيعية. Why، ليه بقى؟ As، يعني because، لأن، they are more traditional، لأن دول تقليديين أكتر. So، لذلك، now I guess you're wondering، أنا دلوقتي بخمن كده إن أنت بتتساءل، how they dye the wool، إزاي بيصبغوا الصوف؟ Well، حسنا، I learned that different plants and roots are first grown in a rural village، بتقول أنا تعلمت إن النباتات المختلفة والجذور بتزرع في قرى بعيدة نائية. Then they use these plants and roots، وبعدين بيستخدموا النباتات والجذور دي to make beautiful dyes، عشان يعملوا منها صبغات جميلة. To color the wool، عشان يلونوا بها الصوف. They have to boil the yarn with the dyes، علشان يصبغوها لازم يغلوا، يمسكوا بقى اليارن اللي هم عملوه ده من الصوف. اليارن ده بيروح عاملين فيه ايه؟ يمسكوه بقى يغلوه
بويل ذا يارن، يعني يغلو اليارن ده، الصوف الخيوط بتاعت الصوف دي، وين ذا دايز بيغلوها مع الصبغات الطبيعيه، and then let it dry، وبعدين يسيبوها تنشف. As soon as the yarn is dry، بمجرد ما ينشف الخيط they can use it to weave a carpet، خلاص بقى ملون مصبوغ، ويقدروا ساعتها weave a carpet، يغزلوا السجادة. Before the artisans can weave the carpets، قبل الحرفيين دول ما يقدروا يغزلوا السجاد، they have to make the warp، لازم الأول يعملوا warp، وwarp ده هو الهيكل أو الأساس بتاع السجادة. إيه هو the warp؟ The warp is the structure of the carpet، عشان بتجي لنا في الأسئلة دي خاصة في التوصيل. The warp is the structure of the carpet، يعني الوارب ده هو الأساس أو البنية الأساسية للسجادة. They make the warp using spun Egyptian cotton، بيعملوا الوارب اللي هو الهيكل الأساسي للسجادة ده، بيعملوه من إيه يا حبايب؟ باستخدام spun Egyptian cotton، يعني قطن مصري مغزول. Later بعد كده they use the warp، بيستخدموا الهيكل الأساسي ده and the dyed wool، ومعاه الخيط الصوف المصبوغ، to make beautiful carpets، عشان يعملوا منه سجادات جميلة. The artisans made the carpets by hand، بيعملوا السجاد ده بالإيه؟ بالإيد، to make geometric، قلنا إيه؟ by hand، بيعملوه بالإيد using a machine called a loom، بيستخدموا آلة اسمها لوم اللي هو النول. بص كده تعالى أوريك شكل اللوم أهو، ده اسمه لوم، النول بيستخدموه for weaving and spinning، يعني للغزل والنسيج، زي ما انت شايف الخيوط بتاعتنا اهي على لوم، آلة النول. اوكي، they add the different colored yarn، بيضيفوا بقى الخيط الملون المختلف to make geometric patterns، علشان يعملوا منه اشكال هندسيه. My grandma let me pick out a carpet for my bedroom، جدتي خلتني اختار سجاده لاوضه النوم بتاعتي. Every time I look at it، كل مره ببص للسجاده دي، I remember، بفتكر، how much work and skill it takes to make just one carpet، بفتكر قد ايه الشغل والمهارة اللي احتاجها الناس دي علشان يعملوا السجادة الواحدة بس، تاخد شغل كتير قوي ومهارة كبيرة جدا. الجرامر هنا يا شباب بيعلمنا فيه كلمة so that بمعنى لكي. تعالوا الأول أقول لكم على so that، حاجة مهمة أوي. بص يا حبيب قلبي، احنا قلنا كلمة so that دي معناها ايه؟ معناها لكي. لما بنيجي نستخدمها بنستخدمها ازاي؟ لو عندنا هنا present فعل مضارع في الجملة، بتروح حاطط هنا so that يعني لكي، لكي، وبعدين بعديها السبجكت الفاعل وكان والمصدر. يعني ايه الكلام ده؟ تعال اوريك. I go to school، يعني انا اذهب الى المدرسة. So that، وقلنا so that معناها لكي. I can learn، لكي استطيع ان اتعلم. يبقى هنا يا شباب لما بتلاقي الفعل مضارع بتحط هنا كان والمصدر، وسوزت النص يعني لكي. كمان حاجة كله كويس. لو انا عايز اقول انا بروح المكتبة لكي اقرا، يبقى هقول I go to the library، انا اذهب الى المكتبة so that so that
I can read. برافو عليك يا توتا. So that I can read the books. book. The book. حلو قوي. لو انا عايز اقول ان اسر بيروح المكتب البريد علشان يبعت جوابات، يبقى Answer هنقول goes. اسر goes Post office. to the post office Post office. To send the letter so that he can send letters. Letters. حلوة قوي. لو عايز أقول إن توتا بتروح السوبر ماركت عشان تشتري حاجات، يبقى توتا goes to the supermarket so that she can buy things. يبقى عرفنا نستخدم so that بمعنى لكي. تعالوا بقى ناخد رابط اسمه while. While يعني بينما او اثناء. وبص معايا كده بطل، تعالى اعلمك ان كلمة while بتساوي as، بتساوي just as. التلاتة دول كلهم كده معناهم بينما أو أثناء، وبتساوي كلمة كمان اسمها during، بس during معناها أثناء بس. يعني مثلا during the day يعني أثناء النهار we can see the light from the sun، بنقدر نشوف الضوء اللي جاي من الشمس during the day يعني أثناء النهار. تعالوا بقى نشوف while أو as أو just as اللي معناهم بينما. مثلا ممكن أقول إيه؟ بينما أنا كنت بذاكر أختي كانت بتتفرج على التلفزيون. While I was studying بينما أنا كنت بذاكر. While I was studying بينما أنا كنت بذاكر. My sister was watching TV. أختي كانت بتتفرج على التلفزيون. طيب بينما إحنا كنا بنلعب كورة. While we were playing football. قلنا دي معناه بينما نحن كنا نلعب كرة القدم. مثلا my leg broke، رجلي اتكسرت. يبقى دي while بينما. ممكن نشيلها ونحط as بمعنى بينما، ممكن نشيلها ونحط just as يعني بينما. تعالوا بقى نروح لرابط تاني. احنا قبل كده يا شباب كنت اتكلمتوا معاكوا عن حاجة اسمها روابط التناقض، وخدنا منها كلمة but بمعنى لكن، قلنا اللي بعدها لازم يبقى عكس اللي قبلها. هنا هناخد كلمة although، برضو although دي يعني على الرغم من، ولازم اللي قبلها يبقى عكس اللي بعدها. يعني مثلا ايه؟ لو انا عايز اقول جملة على الرغم انه غني الا لكن انه غير سعيد، يبقى هنقول although he is rich. واحدة واحدة يا شباب، ما حدش يقول حاجة عشان انا لسه بشرح بعد اذنكم. افهم الاول وبعدين بعد كده، يعني عشان زمايلك حتى لو انت فاهم ندي فرصه لزمايلنا يفهم. although he is rich، على الرغم ان هو غني، he is unhappy، هو غير سعيد. ممكن كلمه although دي تيجي في نص الجمله،
يعني نقولها ازاي؟ هنبدأ نقول he is unhappy يعني هو غير سعيد. Although he is rich على الرغم انه هو غني. ممكن نقول جملتين. عندنا جملة بتقول he is short هو قصير، وجملة تانية بتقول he can play basketball well يعني بيقدر يلعب كرة السلة بشكل جيد. هنا دول عكس بعض، لأن القصير بيبقى مش بيعرف يلعب كرة السلة كويس، فممكن نستخدم هنا رابط التناقض although على الرغم من، ونقول although he is short على الرغم ان هو قصير، ونروح عاملين كما he can play basketball well بيقدر يلعب كرة السلة كويس. لما نبدأ الجملة ب although لازم نحط في النص بين الجملتين كما، لكن الجملة دي ممكن نخلي although في النص هتبقى ب a small he can play basketball وما نحطش كما. يعني ممكن نقول he can play basketball well also he short. Can play basketball well although he is short رغم ان هو قصير. في الحالة دي although تتعمل بA small وما نحطش كما في النص، بنحط كما لو although بدأت الجملة بA capital وكما بين الجملتين. دي كلمة although على الرغم من، وزيها كلمة even though. Even though هنا he missed the bus هو فاتوا الباص. Although he got up early على الرغم انه صحي بدري. أو he missed the bus even though he got up early. يبقى although بتساوي even though والاتنين معناهم الرغم من. As soon as بمجرد أن، قلت لكم زي while بترتب حدثين بمجرد ما كذا حصل كذا حصل بعديه. As soon as we enter the classroom بمجرد ما بندخل الفصل the lesson begins الحصة بتبدأ. As soon as I finish my homework بمجرد ما بخلص الهومورك بتاعي I go out with my friends بخرج مع أصحابي. يبقى كلمة as soon as يعني بمجرد أن بتعرفنا أن في حدث بيقع بعد حدث آخر مباشرة، بمجرد ما كذا بيحصل كذا بيحصل بعديه. Every time يعني كل مرة، دي رابط بنعبر بيه إن في حدث مرتبط وقوعه بحدث تاني. زي إيه؟ I greet my teacher أنا بحيي المدرس بتاعي every time I see her أنا بحيي المدرسة بتاعتي كل مرة بشوفها فيها. مثلا my team wins يعني فريقي بيفوز every time we play كل مرة بنلعب. يبقى بص حدث مرتبط وقوعه بحدث آخر. يبقى فريقي بيفوز امتى؟ كل مرة بنلعب. بحيي مدرستي امتى؟ كل مرة بشوفها. يبقى every time يعني كل مرة، ودي بتعبر عن حدث مرتبط وقوعه بحدث آخر. Before وafter طبعا احنا عارفين كلمة before يعني قبل وafter يعني بعد. before بتعبر عن ان حاجة حصلت قبل حاجة، وafter بتعبر ان حاجة حصلت بعد حاجة. I brush my teeth before I go to bed بغسل سناني قبل ما اروح انام. I go to bed after I brush my teeth بروح انام بعد ما بغسل سناني. تيجي نطبق على الكلام ده وهبدأ مع توتا. تفضلي. Last summer, I really wanted to learn about traditional Egyptian crafts.
ايوه الصيف الماضي انا كنت فعلا عايز اتعلم عن traditional Egyptian craft، عن الحرف المصرية التقليدية. So my grandma took me to a spinning and weaving workshop. برافو عليكي، لذلك جدتي أخذتني ورشة للغزل والنسيج. So that I could learn about this craft. علشان أقدر أتعلم عن الحرفة دي. The guide explained how the artisans make the carpets while we watched them weave. برافو عليكي. The guide المرشد explained شرح لنا how the artisans ازاي الحرفيين make the carpets بيعملوا السجاد while we watch them weave بينما احنا كنا بنشاهدهم وهم بيغزلوا. ممتازة جدا يا توتا، برافو يا حبيبتي. اتفضل يا ياسين قولي نمبر 1. Some people prefer dark colors. ياسين قال لنا some people، بعض الناس Prefer prefer بيفضلوا dark dark colors. colors الألوان الغامقة. برافو يا ياسين. اتفضلي يا نور. They need to dye the The yarn. yarn. برافو يا نور. They need to dye the yarn. يعني هم بيحتاجوا ان هم يصبغوا الخيط. اتفضلي يا حبيبة. بعض الورش بتستخدم الصبغات الصناعية. Some workshops use synthetic. نعكس بقى، some workshops بعض الورش use بيستخدموا synthetic dyes، synthetic dyes اللي هي الصبغات الصناعية. Thank you. محمد حازم. هم بيجمعوا الصوف من الخراف. They collect wool from the sheep. برافو عليك يا حبيبي. They collect wool from the sheep. بيجمعوا الصوف من الخراف. اتفضلي يا لانا. الحرفيين اللي هم the artisans بيعملوا السجاد بالإيد. اتفضلي يا لانا. The artisans الحرفيين قلنا بيصنعوا السجاد باليد. The artisans make the carpet to by hand. ايوه The artisans الحرفيين make the carpets يعني بيعملوا السجاد by hand باليد. Thank you Lena. أحمد حسام. Yes, Mr. I always wash my hands. I have what? What is this in? Mr. أنا مش سامعك يا أحمد. I always wash my hands. وبعدين I have my meal. Before my meal. Yes. برافو عليك. أنا دايماً بغسل Thanks. إيديا before I have my meal، قبل ما أتناول الوجبة بتاعتي. ياسمين number two. Dad finished all his work. He was tired. Because. فكري شوية يا حبيبتي. Dad finished all his works. His work not he was tired. بابا خلص كل الشغل على الرغم من انه كان مرهق. Even so.
Even though, احنا اخذنا although وeven though على الرغم من، بنقولها لما يكون في حاجات عكس بعضها. هنا اللي مرهق ده صعب انه يخلص كل الشغل، لكن هنا قال لنا انه خلص كل الشغل. That finished all his work، خلص كل شغله. Even though he was tired، على الرغم مستر، انه كان مرهق. نعم يا ديما، مستر، أنا قفلت في امتحان الشهر اللي فات بتاع الإنجليش. برافو، مبروك عليك يا قمر. اتفضلي يا لوجين. I study hard, I can get high grades. عبد الرحمن ياسر؟ Although لا طبعا. I study hard so that I can get high grades. برافو عليك يا احلى بودي. I study hard، انا بذاكر بجد. So that، لكي. I can get high marks، لكي احصل على درجات عالية. برافو عليك يا بودي يا حبيبي. اتفضلي يا لولو. My mother watched us. We played in the garden. لولو. Well, we played in the garden. While. اسمها ايه؟ While. While. ماما كانت بتبص علينا. While we played in the garden. بينما كنا بنلعب في الحديقة. برافو عليكي. اتفضلي يا ديما. I telephoned the police. أنا كلمت الشرطة. I saw the thief. شفت اللص. So that يعني أنا كلمت البوليس لكي أنا sorry, شفت اللص. طبعا لا، أنا كلمت sorry. الشرطة بمجرد ما شفت اللص. As soon as I telephoned the police، أنا كلمت الشرطة. As soon as I saw the thief، بمجرد ما شفت اللص. Before يعني قبل. So as soon as يعني بمجرد أن. So that يعني لكي. Even though على الرغم من. لازم نعرف الحاجات دي معناها إيه عشان نقدر نترجم ونحل صح. لارين. Before قبل، after بعد. So that لكي. Although على الرغم من. I went to the club. I met my friends there. يعني انت قابلت اصحابك قبل ما رحت النادي؟ يبقى after طبعا. After I went to the club، بعد ما رحت النادي. I met my friends، قابلت اصحابي. عبد الرحمن ياسر. I always do my homework. I go to bed. I also do my homework. Not I go to bed before. شاطر يا بودي. أنا دايماً بعمل واجبي before I go to bed، قبل ما بروح أنام. ياسمين. She refused، يعني هي رفضت. To have to dinner have with us. She was hungry. Although. Although. برافو. ما نقولهاش although، نقولها although. She refused to have dinner with us. هي رفضت أن تتناول العشاء معنا. Although she was hungry. على الرغم أنها كانت جعانة. محمد حازم. The guide، المرشد، explained، شرح لنا، how the artisans make carpets. We watched them weave. So that. لا. لا while. While. المرشد شرح لنا ازاي الحرفيين بيعملوا السجاد بينما كنا نشاهدهم بيغسلوا السجاد. نور.
My brother was very tired. أخويا كان مرهق جدا. He worked hard. عمل بجد. Although هو طبيعي اللي عمل اللي مرهق ده. before after بيبقى بعد ما اشتغل بجد. يبقى my brother was very tired. أخويا كان مرهق جدا. After he worked hard. بعد ما اشتغل بجد. أسيل علاء. آسر followed his teacher's advice. آسر اتبع النصيحة بتاعت المستر بتاعه. He could do well in school. Asif followed his teacher's advice so that he could do well in school. يبقى آسر اتبع نصيحة المدرس بتاعه لكي يستطيع أن يؤدي بشكل جيد في المدرسة. توتال. We traveled to Hurghada. We took our vacation. Four. ايوه صح يا حبيبتي، برافو عليك. Before we travel to Hurghada، قبل ما نسافر الغردقه، اخذنا الاجازه بتاعت حبيبه. I buy my little sister an ice cream. انا بشتري الاخت الصغيره ايس كريم. I have enough money. انا معايا فلوس كفايه. She likes it very much. لا، مفيش حاجه عكس بعضها. بتقول انا بشتري لاختي ايس كريم كل مره يبقى معايا فلوس كافيه. Every time انا بشتري لاختي ايس كريم كل مره يبقى معايا فلوس كفايه. نور. He goes to bed. بيروح ينام. He finishes his homework. بيخلص الهومورك بتاعه. After. برافو عليكي. As soon as. هو بيروح ينام بمجرد ما بيخلص الهومورك بتاعه. ياسمين. I opened the door. فتحت الباب. The doorbell rang. جرس الباب رن. اتي يا رب. Before. البس. لا after. ايوه، انا فتحت الباب. After the doorbell rang. بعد ما جرس الباب رن. محمد حازم اقرا معايا كده. مستر انا ما سألتش. Multiplication. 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 Division. Division. Equal. Equal. Fraction. Fraction. Butter. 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 Weaver. Beaver. Loaf of bread. Loaf of bread. Loaf of bread. A loaf of bread يعني رغيف من الخبز. A loaf of bread. بص كده. A loaf of bread يعني رغيف من الخبز. لما نيجي نجمعها لو عندنا 10 أرغفة من الخبز بنقول 10 loaves of bread. بنشيل الاف ونحط مكانها في اي اس. 10 loaves of bread. 10 loaves of bread. Loaves of bread. العلامة شباب بتاعت الجمع طبعا كلنا عارفين دي اسمها plus. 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 والطرح ناقص minus. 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 علامة الضرب يا إما نقول multiply by. يا جماعة ممكن ما حدش يتكلم قبل أنا ما أشرح. ما تفتيش وتقول حاجات غلط لزمايلك. اسمع الأول.
multiplication ده الضرب، انا بتكلم عن العلامه دلوقتي اسمها multiplied by، او ممكن نقولها تايمز. يعني انا مثلا لو عندي مساله زي دي كده بقولها 2 multiplied by 5، ممكن اقول is 10 وممكن اقول equals 10، او ممكن اقول 2 times 5 is 10 او equals 10. يبقى علامة الضرب اسمها multiplied by او ممكن times، اما علامة القسمة اسمها divided by. divided by لما نقرأ مثلا مسألة زي دي 16 divided by 8 is 2 او 16 divided by 8 equals 2. احنا عندنا درس الماث هنا multiplication والعلامة multiplied by او times، division القسمة، العلامة divided by، equal او is، fraction. fraction consists of two things، numerator، البسط اسمه numerator، والمقام denominator. denominator هنا ده اسمه numerator وده denominator. denominator denominator there are 15 farmers in Lamis village، يوجد 15 مزارع في قرية لما. each farmer كل فلاح has 35 sheep، عنده 35 خروف. how many sheep are in Lamas village، كم عدد الخروف اللي في المزرعة بتاعت لما؟ قال لي ان في 15 farmers كل واحد عنده 35 sheep، عايزين نعرف العدد الاجمالي يبقى نقول 15 times 35 equals، اضرب وطلع الناتج. there are 21 weavers، يوجد 21 نساج working in a weaving workshop، بيشتغلوا في ورشة للغزل. each weaver كل واحد منهم can make 24 carpets each year، بيقدر يعمل 24 سجادة كل سنة. how many carpets does the workshop produce each year، كم عدد السجادات اللي هتعملها الورشة في السنة؟ أنا عندي 21 weavers، الواحد فيهم بيعمل 24، يبقى الإجمالي 21 times 24 equals، طلع الناتج. حل دي الواحدة ودول homework. نقرا مع بعض smart growth. Smart growth. Plan. Planner. Improve. كلمة life يعني حياة وجمعها lives. Life. Apartment. Apartment. كلمة شقة يعني apartment أو flat. Apartment or flat. Public transportation. Public transportation. Public transportation. Government offices. Government offices. Government offices. كلمة government اللي هي الحكومة. Government offices مكاتب حكومية. Housing. Housing. الإسكان. Housing. Industry. Industry. الصناعة. ما نقولش industry لا. Industry. Industry. الستريس على الفيرست سيلابل. الضغط بيكون على أول مقطع نقول industry. ما نقولش industry. Industry. Green spaces. Green spaces. Make sure. Make sure. Develop. Developed.
present presented. قلت لكم في connect ان في حاجه اسمها syllables المقاطع، وبيكون في حاجه اسمها stress يعني الضغط او التشديد. الكلمه دي بتتكون من مقطعين two syllables present. ممكن اقولها لو الستريس على اول مقطع هنقول present present ودي معناها هديه، لكن لو الستريس على السكند سيلابل لو هنشدد على المقطع الثاني هننطقها present present ودي معناها يقدم، يبقى present هديه لكن present يقدم. present presented present presented present presented present presented protect protected protect protected call called call called enjoy enjoyed enjoy enjoyed hope hoped hope hoped improve improved improve improved plan planned Plan, plan. Make sure, make sure. Make sure, make sure. Come, came. Come, came. Understand, understood. Understand, understood. Give, gave. Give, gave. Writing tips يعني نصائح للكتابة. In longer texts لما تكون بتكتب نصوص طويلة there is an introduction لازم يبقى فيه مقدمة which presents the general idea of the text. الأول بنعمل مقدمة لما نكتب باراجراف طويل، والمقدمة دي لازم تكون بتشمل فكرة عامة عن الموضوع. بعد ما أعمل introduction مقدمة في الآخر بعمل conclusion يعني خاتمة. يبقى احنا عندنا introduction يعني مقدمة وconclusion يعني خاتمة. introduction مقدمة conclusion خاتمة. المقدمة بيبقى فيها فكرة عامة عن الموضوع كله، والconclusion الخاتمة comes at the end بتيجي في النهاية. to present a summary عشان تعمل لنا تلخيص للموضوع كله. and tells the reader what to do with the information you presented in your text. في الخاتمة الconclusion دي بنقول للي قرأ الموضوع ده ازاي يستفيد من المعلومات اللي قدمناها له في النص اللي قراه. When you use clear paragraphs بنستخدم فقرات واضحة it's easier for people to understand your writing. لما بتكتب حاجات واضحة وسهلة بيبقى سهل على الناس يفهموا الكتابة بتاعتك. علشان نعمل كده استخدم جمل قصيرة كتيرة use several short paragraphs يعني استخدم باراجرافات كتيرة فقرات كتيرة وقصيرة مش طويلة. instead of one or two long ones بدل ما تعمل فقرتين طوال لا اعمل لي أربعة أو خمسة قصيرين أحسن. you can give each paragraph a heading like Dina did too. لازم ندي heading عنوان للباراجراف. يبقى الباراجراف بتاعنا ده بيتكون ازاي يا شباب؟ كل الناس تركز معايا وتصحصح. هنا بينصحني نصيحة للكتابة. لما نيجي نكتب باراجراف طويل بيقول لنا اعملوا حاجة اسمها heading العنوان heading. بعد العنوان العنوان at the beginning في البداية بنعمل حاجة اسمها introduction مقدمة. والانترودكشن المقدمة دي يكون فيها general idea أو فكرة عامة عن الموضوع كله. بعد ما نكتب النص بتاعنا بنيجي في الآخر نعمل حاجة اسمها conclusion خاتمة. يبقى الانترودكشن المقدمة دي بتبقى at the beginning يعني في البداية، والconclusion الخاتمة بتبقى at the end في النهاية. والconclusion الخاتمة دي بنلخص فيها الموضوع، نقول الموضوع كله كان بيتكلم عن كذا وننصح القارئ يعمل ايه بخصوص المعلومات اللي احنا قدمناها له في الباراجراف اللي كتبناه. هنا مثلا
دينا كتبنا عن الكسندريا. يبقى اول حاجه كتبتها دينا دي اسمها ايه يا شباب؟ هذه العنوان. قالت لنا ايه بقى دينا؟ قالت ام دينا and I'm going to tell you about myself today. وانا هحكي لكم عن نفسي النهارده. I live in Alexandria. انا عايشه في اسكندريه. It's a beautiful city on the Mediterranean Sea. اسكندريه دي مدينه جميله تقع على ساحل البحر الابيض المتوسط. As you might know, كما تعلمون, it's the second largest city in Egypt. إن اسكندرية دي تاني أكبر مدينة في مصر. With a population of more than 5 million people. تعداد السكان في اسكندرية أكتر من 5 مليون شخص. It has an important port. مدينة اسكندرية فيها ميناء مهم. And there is a lot of industry here too. وعندنا هنا صناعات مهمة جدا في اسكندرية. I live with my family in an apartment in a neighborhood called عمرية. أنا عايشة مع أسرتي في شقة في حي يدعى حي العمرية. There are six people in my family. يوجد ستة أفراد في أسرتي. My parents, بابايا ومامتي. My grandparents, جدي وجدتي. My brother مجدي and me, أخويا مجدي وأنا. Our apartment isn't big. شقتنا مش كبيرة. But it isn't small either. ولا صغيرة. يبقى ولا كبيرة ولا صغيرة. متوسط. I like my city. بحب مدينتي. Because we have a lot of services. لأن عندنا خدمات كتيرة. وأنا قلت لكم قبل كده services. الخدمات اللي في المدينة هي المدارس والمستشفيات والمحلات. أهي. We have schools, hospitals, and lots of shops. Where you can buy anything you need. تقدر تشتري أي حاجة أنت عايزها. We can also use the bus to go wherever we want. نقدر نستخدم الأتوبيس عشان نروح أي مكان إحنا عايزينه. One of my favorite places is Montaza Palace. واحد من أفضل الأماكن بالنسبة لي في اسكندرية هو Montaza Palace أو قصر المنتزه. There are beautiful gardens that I sometimes visit with my family. قصر المنتزه ده فيه حدائق جميلة جدا بزورها أحيانا أنا وأسرتي. I love my city very much. بحب مدينتي جدا. And I hope you visit Alexandria one day. وأتمنى إن أنتوا تزوروا اسكندرية في يوم من الأيام. بعد إذنكم أنا عايز النص ده كل الناس اللي في الجروب يقروه يبعتوه ريدنج يسجلوه يبعتوه في الجروب. بعد كده هيتكلم معانا عن حاجة اسمها smart growth. What is smart growth؟ معناه النمو الذكي. Smart growth النمو الذكي ده عبارة عن a way to plan new areas. طريقة لتخطيط مناطق جديدة. of a city من المدينة. يعني مثلا في حتة فاضية عندنا في المدينة أو حتة فيها مكان قديم عايزين نعمل لها خطة كده للنمو الذكي، يعني نعمل فيها حاجة مفيدة بدل ما هي مكان فاضي أو مكان مهجور. Smart Growth Planners في بقى ناس مخططين للنمو الذكي ده. Want to protect the environment. الناس دول بيبقى هدفهم حماية البيئة and improve the lives of people وتحسين حياة الناس living in them. تحسين حياة الناس اللي عايشة في البيئة دي. Here are some of the ideas behind smart growth. وإليكم بعض الأفكار خلف النمو الذكي. إيه بقى الأفكار؟ People can walk to work or school. يعني أنا لما أجي أصمم حتة في مدينة مثلا أقعد وأنا لو أنا ذكي ومهندس شاطر لما أجي أعمل مدينة الناس في المدينة دي محتاجين يروحوا مدارسهم وشغلهم مش كده؟ أنا لو عملت سكول المدرسة هنا وورك الشغل بتاع بابا هنا وورك بتاع ماما هنا والناس ساكنة هنا أصلا البيت هنا هل ده يبقى سمارت جروث؟ هل ده يبقى نمو ذكي؟ ده يبقى نمو غبي عشان أنا أجيبهم من شرق المدينة لغربها يبقى أنا مهندس حمار تمام؟ لكن سمارت جروث النمو الذكي هو اللي يخليني اعمل ايه؟
هيخليني السيرفيسز الخدمات قريبه من السكن. يبقى هنا اخلي البيوت في المنطقه اللي قريبه من الخدمات، تبقى حواليا في الكوميونتي بتاعي كل حاجه اقدر اروحها انفط على رجليا، بدل ما اركب مواصلات. المواصلات دي هتعمل تلوث اول حاجه، ثانيا هتعمل زحمه، ثالثا هتكلف الدوله فلوس وهتكلف الناس فلوس. ممكن انا استغنى عن كل ده ان انا اعمل الاماكن قريبه من بعضها، فاروح انفط على رجليا بدل ما اتكلف كل الكلام ده. هي دي فكره سمارت جروث، ان انا ابقى في تخطيط، جود بلاننج، يعني تخطيط جيد للمكان اللي انا هعمله. فقال لي people can walk to work or school. لو انت ذكي هتخلي الاماكن قريبه بحيث ان الناس تمشي تروح للشغل او تمشي تروح للمدرسه. كمان there is good public transportation and no cars. لو في بقى اماكن بعيده في المدينه مضطرين نروح لها، يبقى الافضل ان احنا نستخدم public transportation، يعني مواصلات عامه، يعني باص كبير ياخد الناس كلها بدل ما كل واحد، يعني مثلا الباص نعمله باص كبير ياخد 50 بيبل مثلا، 50 واحد، حلو؟ بدل ما ال 50 دول كل واحد ينزل بعربيته، بدل ما في باص واحد ماشي في الشارع هيبقى في 50 كارز، 50 عربيه ماشيين في الشارع. شفت فايده البابليك ترانسبورتيشن هتبقى ايه؟ بدل ما 50 عربيه ماشيين، لا هيبقى في باص واحد بس ماشي. الحاجة الثالثة، people have all of the services they need close to their homes. زي ما قلت لكم في الأول ورسمت لكم الرسمة، قلت المهندس الذكي هيخلي كل الخدمات سواء شوبس، محلات، بوست أوفيس، مكتب بريد، هوسبيتال، مستشفى، بنك، كل الحاجات دي تبقى close to homes، يعني قريبة من المنازل. There are green spaces for people to enjoy. اللي بيخطط لمدينة جديدة لو ما عملش فيها أماكن خضراء وحدائق يبقى دونكي، لأن الناس لازم هتبقى محتاجة green spaces to enjoy nature. عايزين مساحات خضراء عشان يستمتعوا بالطبيعة، عايزين parks to go to to have picnics in the parks، عشان نعمل نزهة خلوية كده and go out with our families، ونخرج فيها مع أسرنا، لكن مخنوقين والدنيا زحمة وما فيش أماكن. يبقى أنا كده مهندس إيه؟ لونجي. تشوفوا بقى أنتوا الهوم ورك هنا بعد إذنكم، بيج 142 143، هتقفوا عند ماي سيتي دي. فكروني المرة الجاية نبدأ مع بعض إن إحنا نتعلم نكتب باراجراف عن ماي سيتي، عن المدينة بتاعتي، تمام؟ هعرفكم طريقة حلوة قوي للكتابة، ممكن تكتب موضوع حلو جدا عن مدينتي بخطة ذكية هنعملها مع بعض المرة الجاية. This is the end of our session tonight. Thank you. Have a nice time. Okay. Goodbye. Goodbye.